فان سوف سجل سوف تمتين موتكم تمت كرن يت هورا سندر إن شاء الله يتمنش رتسر يتمنش بهتري كيز كي خيركم من تعلم القرآن وعلمه فيمنش سلو خد بهتر سو بس قرآن هش هش يمشي الحمد لله هش ناون وعلوان الله تعالى كرني من عمل نيم البدل أتا رب شيء يمن جد أست ريانش الله تعالى كرن سين أعمال أن إخلاص بود رب العالمين كرن يستيس خدمت شكارن يكرن بان دربار بیش بیا خسته دستی ارشاد س. یه منشو که یادم از انام یوزن حوصله ابزی خطر پنیو یه مو بچیو یم زن درسگاه مس پارنچی یم ویش. چو سوزمو تیمو تا اللہ تعالیٰ کرن تیمن تی امیوک نیامل بدل عطا کی یہ استاد چی ربن تیمن عطا کرمی تا رب العالمین کرن حفاظ تیمن تید تیمن تی انشاءاللہ تعالیٰ استاو یہی امید کی یسی عمل شی کری اللہ تعالیٰ پند دربار ضرور کبو یہ من ارشاد سبش ہمشیر گزرے مز اللہ تعالیٰ مانگو کی ربہ تیمس کرزی مغفرت رب العالمین جنت الفردوس کرسا تھا پروردگار قبر ہندنگی نیج بچے زن تم سنز لحد کر پور نور تم سنز قبر کر پور نور تم سنز قبر کر وسطی عطا ایشو بچیو یو منحا کیا سوزمت ایشو ادار کی طرف یو من کیا توفق کافی شو انکس کی زمان اس مز یہ کہ اگر کھلی بچی درسگاہ یہ اکر ورک گردنی قرآن یہ شو کافی یہ چس فتنے کس دور اس دور یہ من ازون پتہ لگن کیا بلکہ یہ من ہین بچین تو مالین ماجن کیسے حوصلہ افزائی ان کرن اتمن چھ اس گوڑنچ بچی یہ ایکس وریس تو دو رتن مز شو حفظ قرآن کرمت تمی شو ناو ثانیہ عباس ثانیہ عباس محترم عباس صاحب ان بوٹ کن پن بچی کرن یمی ردا پوشی یزن حوصلہ افزائی ایسے یمی ترائن یہنن پھیکن پیٹ تا اللہ تعالیٰ کرن یمن آخرت اس اندر تیتھائی پیٹ حوصلہ افزائی تاج تھے نہیں اس کالس پیٹ کیا اس کی بچی چھک وقف کرمز دین کے خطر محترم عباس صاحب کر پن بچی ردا پوشی ایم پچ دویم بچی ایسے اللہ اکبر اللہ اکبر ریاض صاحب مطنین موٹ کن یہندیس مولیس دن اتھس کتی ایوارڈ ہز ریاض صاحب سبی منظور سبی منظور ایکس وریست ترین ریتن اندر شیمو قرآن مجید حفظ قربن منظور احمد کر پان نبچی ردا پوش اللہ اکبر اللہ اکبر ریاض صاحب بنی من یہ حدیعہ جزاک اللہ خیر ریاض صاحب تھائن تشریف ایم پت چھے سے ناظم تعلیم جمعیت اہل حدیث تحصیل بجبیارہ محترم سجاد صاحب اور ایم تی دن حوصلہ افزائی ایم اینجس والد صاحب روحی الطاف الطاف صاحبی بونٹ کن تم کرن پنیس پنی ایمز بچی حوصلہ افزائی ردا پوش جزاک اللہ خیر ایم سن بچی شو آخ وریت تریرت پانچن دوہن مز حفظ قرآن کرو جزاک اللہ خیر سجاد صاحب تھائن تشریف شبنم نثار نثار صاحب وتی اخ وری پانچ ریت سدہ دو چھ قرآن مجید حفظ کورمت محترم عرفان صاحب ان بوٹ کن وعلیکم السلام عرفان صاحب یم دن حوصلہ افزائی خطر امس والد صاحب
جزاك الله خير. أنيسة رئيس، أنيسة رئيس، محترم زبير صبيان بوشكون رئيس صاحب بچی درے جی اللہ اکبر اللہ اکبر یہ موشی حفظ کرمت اکس وریس تو پہنچا رہتا سیما عزیز سیما عزیز عبدالعزیز صاحب ان بوٹ کن بیتر پتر محترم زبیر صاحب جن یمن تے زبیر صاحب تھائل تشریف اش بزرگ یم اسی کلرک اس الکلیت السلفیہ سند اور یموش وارہن طالب علم یمن ایڈمیشن کرنا سندر یم ان کے سے طالب علم کھڑا چھوا خوشن مدنی حضرات سر نشیمو دشت شفقت پیٹھ تھئی تس کالج اندر تھومت یت وارہا دور دراز علاقہ پر طالب علم یمن اس تعلیم حاصل کرن ان کے سے چم گوشن گوشن اندر کریہن کریہن مز واز تبلیغ درس و تدریس فریض انجام دیوان عبدالرزاق صاحب ان بوٹ کن بزرگ شخصیت یم چھ ایسے عشرت عشرت آشو مگر یمن شو والد صاحب یم دنیا درامت اس کرو اللہ تعالی زار پر اس پر خوشی قیام تو گت من گیسے ون کس ایسن تہندس روح اس ایسے تراوٹ انشاءاللہ میلن کیز کی بچی کو رس حفظ قرآن یہی چھو صدقے جاریہ یہی چھو رز عمل ونشی من برادر یم کرن یمن رضا پوشی تو والد صاحب اس خطر کرو دعا اللہ تعالی کرن تمس مغفرت رب العالمین ولنس پنس رحمت اسندر تمس لحد کرن پر نور تمس قبر کرن پر نور اللہ تعالی تھینس قیام تو گت تاج کلس پر تا از وات نین تمس نس روح است جسم است تراوٹ یم قران مجید کے بعد دولت یو زن ایم سنی بچی قرآن حفظ شکر مو محترم شمس الدین صاحب یم ین بوٹ کن یم تے کرن حمیرہ جان شایس بچی یون والد صاحب یہ بوٹ کن حمیرہ جان اس ترائن یم ردا تو بے رٹنی دس کے حسنب سے خصوصا شمس دین صاحب یم ایسے پانین بزرگ شوین کس باسن یم اوش کافی یم تی علم چھے یہاں دی اتش تی مو کھومت یعنی حق نامک یا تیس کوشش پر وانن چھے یم ایس انتظام کرن کھانوک چانوک پانین یمن گبرن خطر یم اوش ایس تی یعنی کی انتظام کرمو سانی کھن چن خطر رب العالمین کرن یمن نعم البدل عطا تا اللہ تعالی ہوئی نیمن تی پانین بچن ہم بہار آمین یا رب العالمین جزاك الله خير آخری بچی چھے اربینا یوسف اربینا یوسف محمد یوسف صاحب وجن تھود ارشاد احمد تانتری صاحب ان بوٹ کن یہ موشو نور رتن وہم دون مز حفظ کن سر خود کم اللہ اکبر اللہ اکبر جزاك الله خير واحسن الجزاء ما وندو ايتي كي يا اوتر پٹ يمزن يمن سين المسجد مجلسا اندر اجتماعات اندر اكمي شيز باسن سوگو كي اچ ويري سوين كمي باس اس پت مي وري وشمو توي موجود استم بنفس نفيس تف مجلس اندر كي مسجدن كورس ناگريشن اوتر پٹ وار ہے لے وار ہن مساجدن تحصیل اندر مگر تمی چھ کمی اس محسوس گسن ہزارو سال نرگس اپنی بھی نوری پہ روتی ہے بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا چھو کہاں پوشہ تکت آسن
لہذا سو غلاب سو پوش ربس کرو زار پار مغربک شو وقت اے اللہ سو واتنا ون جلد سینن سفل اندر رب العالمین تم کرو جلد رہا رب تم کرو جلد آزاد رب کریم تم واتاو صحیح سلامت جلد پرن گھر تم واتاو صحیح سلامت سینن سفن اندر اشی واری زیادہ ون تہ ضرورت رب العالمین کرن تمن حفاظت بے یمزن باقی جماعتن ہن علماء کرام بانچ تمن تکرن اللہ تعالی آزاد تم تیس پن طور پن پن دعوت جائی پن پن یس تمن آرگنزیشن اس پن جماعت اس تمیش خدمت کرن اور اتمن شایس استاد محترم عبد المجید دار صاحب اللہ تعالی کرن تمن تی آزاد باقی علماء یا باقی نوجوان یا باقی یم تی جیلن اندر بانچ رب کریم سہری کرو آزاد رب سہری واتاو سہی سلامت پرن پرن گر عرش والی آگ پانس ورائی متاق سین محتاج رب بیمارن کر شفا رب یم حاضر بیمار تمن شفا ہسپتال کن بیمار من شفا اندر من مرزن اندری شفا یم بچی بناو سین خطر صدقے جاریہ یم بناو پنن والدین خطر صدقے جاریہ اے رب اچھی زار پار کرن تمام بچن دی یہی توفیق تم ہچھان قرآن مجید سین بچن دی یہی توفیق سین بچ دیگر بنی حافظ کلام اللہ تم بناو سین خطر صدقے جاریہ رب یم سے تمنا کہ چھسن اولاد سوت ایسا سوچن بیتے ایسا اولاد بچ پڑھنا ہوں قرآن رب سی شک اولاد عطا کرن بول بے اولادن کر اولاد صالح عطا بے اولادن کر اولاد صالح عطا رب ہیمن کوڑن ہن تمنا تمن کر کوڑے عطا صالح بچی کر عطا ہیمن نچن ہن تمنا پروردگار صالح نچی کر عطا نیک نچی کر عطا آمین یا رب العالمین.